ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے کیم خبر دیندا ہلوں تا پرديسي بے زبانن کے مارڻ جو سلسلو جاری ہے سندھ میں مهمان پکين جي آمد بعد شڪارين هٿان شڪار ٿيڻ واري ويڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com